بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ منی برات، منی گہار، تئی مات پت زندگاں اگاں اناں؟ اگاں زندگاں، گڑا آنی حقا بزان کہ دنیا یک طریقہ ءَ نہ بیتیں۔ اللہ ترا عمر داتا، جنت تئی کرائیں، تئی لوگائیں، ایشی ضائع مکن۔ اللہ رب العزت سورۃ اسراء توکا فرمائتا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ رب العزت اے چیز حکم داتا، وصیت داتا کہ اللہ رب العزت عبادت بکنے و اے گما کسی عبادت مکنے، سوائے اللہ کسی عبادت مکنے۔ وبالوالدين إحسانا، وتی مات پتان گما شری طریقہ پیش بیائے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، إن الله يوصيكم بأمهاتكم، سے چکرا کہ اللہ رب العزت شمارا وصیت داں شمے مات واسطہ۔ آخری گوشتی، إن الله يوصيكم بآبائكم، کہ اللہ رب العزت شمارا وصیت داں شمے پتانی واسطہ، کہ مات پتانی گوما شری طریقہ پیش بیائے، آنی حقا بزانے۔ گڑا عزیزاں، تو اللہ رب العزت حکم سرا چلگائے، روگائے اللہ رب العزت حکم سرا اگاں اناں؟ الوالد أوسط أبواب الجنة، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، تئی پت جنت درمیان، جنت توک یک بابے۔ گڑا جنت باب تئی کرائیں عزیزاں۔ تو لوٹے جنتا لوٹے، ای بابا بدار۔ اگہ جنتا نہ لوٹے، ای بابا چہ گڑا دیر بہ بی۔ مات پتانی رضامندی اللہ رضامندیا چی ہیں، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ عزیزاں، ابن عمر دیتا کہ یک مردکارے وتی ماتی بڈا کتا و طواف کنگائیں۔ ایشی ابن عمر جست کتا کہ ما وتی مات حق گڑا داتا اگاں نہ داتا؟ حجا ماتی بڈائیں، حج فرمائنگائیں۔ ابن عمر فرمائتا، ولا ظفر من ظفراتها۔ ہمیں درد کہ ماتا پر بی چلگی ٹیمبا، یک دردی ہوں تو ایشی بدل نہ داتا وتی ماتا۔ گڑا ما بچاریں وتی حالت وتی مات پتان گوما عزیزاں۔ اللہ رب العزت کرما دعا لوٹے کہ مارا شمارا کمزوری گناہاں معاف بکاں، مارا شمارا توفیق بداں کہ ما وتی مات پتانی حقا بزانیں۔